اے کسے وقت وی اتھوں ٹہی سکنی، کیونکہ اتھے اگے جانا خطرے آلی گل ہے۔ تساں کی ٹہنی اور رستے نے درمیان بالکل کم فاصلہ۔ اے تکو نا، بالکل اے تیار ہے سٹے۔ رستہ کافی زیادہ خراب ہے۔ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے دیکھنے آلے ساریاں دوستاں بھیناں بھراں کی السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے آلے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ کل تساں کی اساں منگلا ڈیم نے حوالے نال ویو کرایا سی۔ امید کرساں کہ تساں کی ویڈیو پسند آئی ہوسی۔ تے اج اساں موجود ہاں اپنے چھترو میرے وچ۔ تے اج تساں کی فصلاں نے حوالے نال صورت حال دساں، جیہڑی میرے وچ فصلاں ہن۔ ادھر اساں ٹہنی آلے میرے جلساں اور اس تو بعد اساں نیچے جلساں انکر سائیڈ پر، جیہڑا میرا آ، اس سائیڈ پر وی تساں کی ویو کراساں۔ پہلے اساں ٹہنی آلے میرے جلساں، اس حوالے نال جتنیاں فصلاں ہن اس ایریے وچ، او تساں ویو کرانے تو بعد فیر اساں جلساں انکر سائیڈ پر، او والا ویو تساں کراساں۔ تے باقی وسیر صاحب، کہہ آنے ہو کہ جلیے اگے اپنا سفر شروع کریے؟ چلو جلنے ہن اگے، تے اگے جیہڑے مناظر ہے او تساں شیئر کراساں، امید کرساں تساں پسند ہے۔ تو پہلے جلنے آں ٹہنی آلی سائیڈ پر۔ آؤ جی۔ باقی کنکاں تقریباً جناب ادھر سٹے ہونے جانے پیلے۔ اے تساں کی نظر اچھنے ہوسن۔ تقریباً ہفتے دی کری نہ لئی جاسی کنکاں کی ہتھ، سٹارٹ ہوئی جاسن، کٹائی نہ شروع ہوئی جاسی۔ اے رستے وچ تساں اے جنڈاں نظر اچھنیاں ہوسن۔ اے کافی ٹائم نی ہے، کافی عرصے نی ہے۔ تساں اے ٹہنی آلے میرے در اگر اچھو نا، تے اے رستے نال تساں کی نکیاں نکیاں جنڈاں اور نال انہاں نے پھواریاں وی تساں کی نظر اچھنیاں ہوسن، جنہیں اساں پھگواڑ آخنے آں، اے نال تکو۔ تے اے تقریباً اس رستے نال ہی ہیں۔ تے اساں تساں کی پہلے ٹہنی آلے میرے آلے پاسے جلیا، رستے نے مناظر وی دسنے آں پے۔ تے باقی تساں کی فصلاں نی صورت حال وی آگاہ کرنے آں پے تساں کی۔ تے مزید انشاءاللہ ٹہنی آلے میرے چوں پہنچی تے تساں کی ڈیم نا ویو وی کراساں اور فصلاں نی صورت حال وی دساں۔ اور رستے وچ وسیر صاحب تساں کی ویو کرانے پے، تساں نال نال چیک کرو فصلاں۔ اے آلیاں ہلے نیلیاں ہی ہن۔ اے جے اسے نظر اچھنیاں پیاں، اے کنکاں تقریباً کچھ انہاں چ نیلیاں ہی ہن، انہاں تھوڑا ٹائم لگسی۔ اور باقی اس سائیڈ پر اے زیادہ کچھ تیار لگنیاں۔ اے رستہ لگی جاسی۔ نیلیاں بھی ہیں، نیلے سٹے ہوئے، چٹے ہوئے بھی نیلے۔ اے ٹہنی کول تساں اے جیہڑیاں نظر اچھنیاں پیاں، تقریباً اے پکی گئی۔ تے ہن اساں بالکل پہنچنے آلے آں ٹہنی کول۔ جی، اساں اس ٹائم پہنچی آئے آں ٹہنی آلے میرے۔ تساں کی ڈیم نا ویو وی کراساں اور اس تو بعد ادھر اوپر میرے نے حوالے نال صورت حال جیہڑی فصلاں نی ہے، او وی تساں دسنے آں۔ باقی تساں سب تو پہلے ڈیم نے صورت حال دسنے آں۔ اتھے بکلیناں وی لگیاں ہوئیاں، ریت وی کڈنے پے اور باقی اتھے بیلے، ٹہنی نے نیچے جیہڑی صورت حال ہے، اس تو تساں کی آگاہ کرساں اور اس تو بعد فیر تساں فصلاں نی صورت حال دساں۔ اے تساں کی نال ہی اساں رستہ دسنے آں، موٹر سائیکل اپروں ویو کراساں۔ تے اے تساں چیک کرو تے بالکل رستہ اس ٹہنی نے اپروں جانا پیا۔ اے تساں نظر اچھنا ہوسی، ٹہنی اور رستے نے درمیان بالکل تھوڑا جہا فاصلہ آ، لیکن اساں موٹر سائیکل ادھر باڑی آلے پاسے اگر رکھساں، کیونکہ اس سائیڈ اگر تکسو نا تو تساں بالکل تھوڑا جہا کم فاصلہ نظر اچھنا ہوسی۔ ٹہنی کافی زیادہ اگے آئی گئی، رستے اپر آئی گئی، اور اگے نال فصلاں وی ہن، انہاں نا ویو تساں کرانے آں۔ اے نال فصلاں نا ویو وی کرو، اور نال ہی اگے تساں کی ٹہنی اور رستے نے درمیان بالکل کم فاصلہ نظر اچھنا ہوسی۔ اتھے اگے اساں موٹر سائیکل کھلائی تے تساں باقی اے ویو کرانے آں سارا۔ ماشاءاللہ جی، اساں ٹہنی آلے میرے اتھے موجود آں، بالکل ٹہنی اپر آں۔ اے سارا ایریا تساں کی ڈیم آلا نظر اچھنا ہوسی۔ اے سارے ایریے جتھوں پانی نیچے چلا گیا، اے بیلے تساں کی نظر اچھنے پے۔ کل اساں تقریباً اتھے نیچے ساں، جس تساں ویو کرایا سی ڈیم نے حوالے نال۔ تے اج اگر تکو تے اے دکھ دو بندے جانے پے جی، سیر کرنے پے نیچے بیلیاں پر۔ اور اس تو بعد تساں آسی کہ ریت نے حوالے نال ویو کراساں، تے اگر اے چیک کرو تے بکلیناں لگیاں وا، ریت کڈنیاں پیاں۔ انکر سائیڈ اپروں ریت نکلنی پئی۔ اے جڑا ایریا تساں سارا نظر اچ کڈنے پے اس ایریے چوں۔ اور باقی اے دربار والا ایریا آ۔ اے ٹہنی ہے جتھے اساں اپر موجود ہاں، کھلتے پے ہاں۔ تکی سکنے ہو کتنی زیادہ بلندی ہے اس نی، تساں بخوبی واقف ہو۔ اور اج تساں کی اساں ٹہنی والے میرے نا ویو کرانے آں پے، اور نال ہی تساں کی فصلاں نی صورتحال تو بھی آگاہ کرساں۔ اے تساں کی ٹہنی نے حوالے نال ویو کرایا۔ باقی تساں اے دسنے اتھے بہت بڑی دراڑ پئی وی، اے ساری ٹہنی تو ٹہنے والی ہوئی وی۔ اساں قریب جائی تے تساں کی ویو کرانے آں۔ اے ایریا جڑا تکنے ہونا پے، اے نیچے کھائیاں بنتیاں وا، انہاں کھائیاں نالوں اے جگہ ساری گھری وی۔ اے کسے وقت وی اتھوں ٹہی سکنی، کیونکہ اتھے اگے جانا خطرے والی گل ہے۔ اس جگہ پر اگر اتھے جاسو تے ٹہنے نا زیادہ چانس ہے، کیونکہ اے نیچے دراڑ ساری تساں نظر اچھنی ہوسی، تے اے کسے ٹائم وی نیچے اتھوں ٹہی سکنی۔ اسے طریقے نال اور باقی ادھر اگے وی دراڑاں بنتیاں وا۔ اے ٹہنی نے اپر جنڈاں یا نکیاں نکیاں۔ اے ہائٹ تے چیک کرو۔ تے اس تو بعد ہن اساں مزید اگے جلنے آں، وسیر صاحب ساڑے نال ہوسن، تے تساں کی فصلاں نی صورتحال وی دسنے آں۔ بالکل اساں تساں کی اے ٹہنی نے حوالے نال، نیچے ڈیم نے حوالے نال تساں کی ویو سارا کرایا۔ اس تو بعد تساں کی اے میرے نی صورتحال دسنے آں، فصلاں چیک کرو۔ باقی کچھ ویو اساں تساں کی کرایا موٹر سائیکل اپر، اور باقی ہن اساں نیچے تو تساں کی ویو کرانے آں، پھر تساں فصلاں چیک کری سکنے ہو۔ اے میرے وچ اے بالکل جڑیاں تساں فصلاں نظر اچھنیاں پیاں، اے تیار ہی ہن۔ اے وی جڑیاں ہن، اے جڑیاں ٹہنی نے قریب قریب ہن، اے تقریباً تیار ہوئی گئیاں، لیکن اگے جڑیاں ہن، او انہاں کی ہلے کوئی ٹائم چاہی نہ ہوسی۔ کچھ ویو تساں کی اساں کرائی چکے ہاں، اور کچھ ویو تساں کی میرے نا اساں کراساں۔ باقی اے اگے انکر گاؤں ہے، تے اس تو بعد اساں اس سائیڈ پر جلساں، اے انکر گاؤں والی سائیڈ پر ادھر نیچے ہے، تے اتھے جڑیاں فصلاں ہن، انہاں نے حوالے نال صورتحال دساں۔ پھر اساں انکر میرا والی سائیڈ پر جڑیاں فصلاں ہن، او وی تساں کی دساں۔ اور باقی انشاءاللہ اساں روڈ اپروں، موٹر سائیکل اپروں وی ویو تساں کی کراساں سارا اوور آل میرے نا۔ امید کرساں انشاءاللہ تساں کی پسند ایسی۔ جی ہن تساں کی اے دسنے آئے تکی کنو، اے جڑے سٹے تقریباً اے تیار ہوئے وے۔ اے دا قریب تو اگر چیک کرو، وسیر صاحب اگر کیمرہ اگے ہے نا تے اے تکو نا بالکل اے تیار ہے سٹے۔ کیا دسنے ہو وسیر صاحب؟ بالکل تیار ہے جناب۔ ہاں، اے وی اگے اتھوں تھوڑے تھوڑے کوئی بل آیا، لیکن اے آ کہ اے جڑی فصل ہے نا، اے ساری، اے تقریباً اے تیار لگنی سی۔ اے ساریاں باڑیاں جڑیاں ٹہنی نے قریب ہی نا، اے تیار ہی نے۔ اے وی اگر اے چیک کری کنو، تے تھوڑا تھوڑا انہاں چ ہے یا نیلے سٹے، لیکن اے تقریباً تیار لگنیاں۔ تے اس تو بعد ہن جلنے آں اس انکر سائیڈ اپر، ادھر نا جڑا ویو ہے، او وی تساں کی دسنے آں، او ویو کرانے آں سارا۔ جی، ہن اساں انکر سائیڈ اپر اچھنے آں پے، اے جڑیاں تساں کی ارد گرد فصلاں نظر اچھنیاں، اے ہن انکر گاؤں نے قریب جڑیاں فصلاں ہیاں، باڑیاں ہیاں، انہاں جڑیاں فصلاں لگیاں وا، انہاں نا تساں کی ویو کرانے آں پے۔ تے اے نال تساں کی نظر اچھنا سی انکر گاؤں۔ ماشاءاللہ بڑیاں سوہنیاں اور بڑیاں پیاریاں کوٹھیاں بنیاں انکر بوڈی دے مقام پر۔ ہاں، اے وسیر صاحب دسو تے اگر اے بالکل نیلی ہے جی، اے پھر میں اے فصلاں سے اے شاید انہاں کی لیٹ رہے آنے، انہاں نی راہی جڑی سی لیٹ ہوئی، جس نی وجہ تو اے دو ترے چار ٹوٹے تساں جڑے نظر اچھنے نا پے، اے نیلے، اے جڑے اگے تساں نظر اچھنے پے اگے تک، اے انہاں نی راہی شاید لیٹ ہوئی ہے، جس نی وجہ تو اے ہالے تیار نہیں ہوئیاں۔ جس طرح تساں باقی اگر تساں کنکاں تکو تے او پیلیاں ہوئی گئیاں، لیکن اے جڑے ٹوٹے تساں سارے نظر اچھنے نا پے، اے ہالے تک پیلے نہیں ہوئے، اسے طرح ساوے۔ تے باقی اے اساں بالکل ہن انکر گاؤں نے قریب ہاں۔ اے جڑیاں تساں کی فصلاں نظر اچھنیاں، انہاں نا تساں کی ویو وسیر صاحب کرانے پے۔ تے اس تو بعد اساں تساں کی انکر میرا والی سائیڈ اپر جڑیاں فصلاں ہیاں، او وی دساں۔ تے اے جڑیاں فصلاں تساں نظر اچھنیاں پیاں، اے انکر بولی نے قریب جڑیاں فصلاں ہیاں، او ہیاں۔ اگر تساں کی اے باغ نظر اچھنا ہوسی، بوٹے وی لگے ہوئے، اور باقی کنک ہی رہی ہوئی تساں نظر اچھنی ہوسی۔ باقی کراس کیتا۔ اے روڈ نال تساں کی اے تکو، گھر وی ہے، اے نیلیاں ہی ہیں، جیہڑیاں تساں پہلے دسی چکے ہیں۔ اے فصلاں جیہڑیاں ہیں، شاید انہاں نی جیہڑی راہی سی، او لیٹ ہوئی ہے، جس کی وجہ سے اے ہالے تک نیلیاں ہی ہیں۔ اور باقی اس طرف ہے جیہڑیاں اے تقریباً درمیانیاں ہی ہیں، اے تیار ہوئیاں ہوئیاں، اے درمیانی۔ ہن اے جناب اساں اس رستے کی اساں کنٹینیو کرانے آں پاکستان۔ اساں اس انکر آلے رستے اپروں آئے آں۔ تے اے جیہڑا رستہ جانا، اے میرا انکر تساں کی او گاؤں نظر اچھنا، اے او رستہ ہے جیہڑا میرا انکر گاؤں جانا۔ تے اساں مزید نیچے نہ جلیں، تساں کی دور توں اے سارا ویو کراساں۔ تے انشاءاللہ اساں کی اگر ٹائم ملیا تے نیکسٹ فیر اک دن اساں انشاءاللہ او جیہڑا سارا ایریا جیہڑا باقی ہے، او تساں کی کور کری تے دساں، او جیہڑا تساں باقی او ایریا سارا نظر اچھنا۔ تے اج نا جیہڑا ولاگ سی او اس حوالے نال ہی ہے، باقی وی جیہڑا ویو ہے او وی سارا تساں کی کراساں۔ اے تک ماشاءاللہ ٹریکٹر اچھنا پیا میرے چ۔ جی، اساں ہن تساں کی موٹر سائیکل اپروں مین روڈ جیہڑی ہے، چھترو اور انکر نے درمیان، اے روڈ چوہدری مسعود خالد صاحب اپنے دور حکومت وچ بنوائی سی۔ اس روڈ نے ارد گرد جیہڑیاں فصلاں ہیاں، او تساں کی ویو اساں موٹر سائیکل اپروں کراساں۔ تے وزیر صاحب ساڑے نال موجود ہے، ساڑے کیمرہ مین، اے تساں کی بھرپور طریقے نال ویڈیو بنائی تے دسنے پے۔ باقی اے آلی تساں جیہڑی کنک نظر اچھنی پئی، اے وی ہالے نیلی ہے، اے وی لیٹ اتنی راہی ہوئی سی اس وجہ توں، لیکن اگر اس طرف تکسو تاں اے فصلاں تقریباً اے تیار ہے۔ لیکن انہاں کی وی ہالے پھیرنے پے۔ تے میرے آلے اس ایریے نا تساں کی اج اساں ویو کریا۔ پہلے جیہڑی ویڈیو اساں تساں کی بنائی تے دسی چکے ہاں۔ امید کرساں کہ تساں کی پسند آئی ہوسی ہے۔ تے اپنی رائے نا اظہار کمنٹ سیکشن وچ ضرور تساں کری سکنے ہو۔ ساڑے واسطے اچھے اچھے مشورے وی اساں کی تساں دئی سکنے ہو۔ اور کمی بیشی وی تساں ہائی لائٹ کری سکنے ہو۔ باقی اے ریت تساں نظر اچھنی ہوسی۔ تے باقی اے جیہڑا تساں میرا ادھر نظر اچھنا پیا، اس نا ویو انشاءاللہ اے تساں نے کمنٹ پر ہوسی۔ تے تساں اپنی رائے نا اظہار کرسو انشاءاللہ، فیر اساں ضرور اے جیہڑا صوبہ باقی میرا رہنا، اس نا ویو انشاءاللہ۔ جی، اساں تساں کی پہلے ٹہنی آلے میرے نا سارا ویو کرایا، اس تو بعد تساں کی انکر گاؤں نے سائیڈ جیہڑیاں فصلاں سے انہاں نا ویو کرایا، فیر اساں مین روڈ اپر ساں تے تساں کی ویو کرائی چکے ہاں۔ تے اے باقی اگے محلہ چودھریاں، محلہ چودھریاں نے قریب جیہڑیاں فصلاں نے، انہاں نا ویو کراساں۔ اور امید کرساں کہ اج نی ساڑی اے کاوش، ساڑی اے ویڈیو تساں کی پسند آئی ہوسی۔ اے رستہ جناب منگلا ڈیم اپر جانا۔ اے دا اتھے لڑکے والی بال میچ کھیلنے پے۔ رستہ کافی زیادہ خراب ہے۔ ٹھیک ہے جی، اساں تساں کولوں ہن اتھا ہی اجازت گھنساں۔ امید کرساں اج نی ساری یہ ویڈیو، سارا ولاگ تساں کی پسند آیا ہوسی۔ انشاءاللہ اس طریقے نے سوہنیاں سوہنیاں اور نئی ویڈیو تساں نال ملاقات ہوسی۔ اپنے میزبان نعمان شوکت اور بصیر مغل کی دیو اجازت۔ ملساں انشاءاللہ ایک نئے ویڈیو نال، ایک نئے ولاگ نال۔ اللہ حافظ۔